اڄ کوٹ ادو دھرتی غیور فرزنداں اے ثابت کر ݙتا ہے کہ کوٹ ادو دھرتی دے غیور فرزند کہیں وی علاقے توں، کہیں وی علاقے توں، کہیں وی جگہ توں، جتھاں وی سرائیکی قوم پرستاں دی جگہ دا قیام چاہندے، انشاءاللہ، انشاءاللہ، کوٹ ادو دھرتی دے غیور فرزند، اے سا عثمان بزدار، عمران خان، تیکوں شرم نہیں آندی؟ وزیر اعلیٰ عثمان بزدار، تیکوں حیا نہیں آندی؟ تساں عوام دے نال فراڈ کیتے، دھوکہ کیتے، فریب کیتے۔ تساں آکھیا 100 ݙینھ دے اندر اندر صوبہ بݨیسوں، صوبہ تاں صوبہ، تہاݙے کول کاتل روڈ نہیں بݨیا۔ جتھاں اڄ اساں کاتل روڈ دے اتے سرائیکی دا 45، 45، 40، 40 لاشاں ݙٹھن۔ صوبہ رانا فراز نون بݨیسے، صوبہ سرائیکی وسیب دی عوام بݨیسے، صوبہ ظہور دھریجہ بݨیسے، صوبہ جدوجہد بݨیسے۔ انشاءاللہ اساݙا لانگ مارچ دی تیاری کمپلیٹ تھیوݨ کوں انشاءاللہ اساں تہاݙا ایوان اسمبلی دا گھیراؤ کریسوں، اور جب تک تساں سرائیکی صوبے دا قیام، جب تک تساں سرائیکی صوبے دا اعلان نہ کریسو، اس ویلے تک انشاءاللہ سرائیکی وسیب دے لوگ دھرنا ختم نہ کریسن۔ ایں پیغام دے نال میں اجازت چاہساں کہ اساں مسافر سوجھلاں دے، اساں ہیں سورج ولا ابھرسوں، اساں ازل توں حسینی ہیں یارو، اساں یزیداں کوں نت ٹکرسوں۔ رانا صاحب، تہاݙے سارے شعر یاد کھڑے ہو۔ بہت سوہݨی بچہ تقریر کرݨا پیا۔ سئیں، میں گزارش کریساں، آوݨ والے مقرر سئیں سردار نعیم خان صاحب دا، صوبائی صدر ایس ڈی پی۔ سئیں، تاڑیاں نال استقبال کریسو سردار نعیم خان صاحب۔ فراز احمد نون صاحب، ظہور احمد دھریجہ صاحب، امجد ثاقب صاحب، ڈاکٹر عمر فاروق صاحب اور مشکات صاحب، مینوں نام بھل ڳئے، مظہر کاز صاحب اور عنایت مشرقی صاحب اور کوٹ ادو دے غیور جوانو، دوستو، السلام علیکم۔ جائیداد نوں بھاہ لا ہووی پئی، آ سوچ دا قد کچھوینے ہیں۔ سرائیکی دے پتر ہیں، ایں ڳالھوں سرائیکستان دی ڳالھ کرینے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا چمچہ انگریز دا ہا، آ تاریخ دے ورقے چیندے ہیں۔ نادار دے دڑکے ݙے ساکوں، اساں دار تے جھمریں پیندے ہیں۔ میرے دوستو، کافی مقررین دار فراڈ ہوندا ہے۔ تہاݙے سامݨے پاکستان کوئی، لیکن غلط کیتا یا صحیح کیتا، میں اس ڳالھ تے نہیں ویندا۔ انہاں تحریک چلائی، 80,000 نوجواناں دی، اور آپ دا صوبہ بلوچستان ناں رکھا تے رہے۔ اسے طرح میں پختونستان والیں دی سوچ توں قربان ونڄاں۔ انہاں اپوزیشن تے ساریاں رل تے آکھیا، سانوں سرحد ناں نہیں چاہیدا، سانوں پختونستان چاہیدا۔ او آپ دا ناں پختونستان رکھا تے رہے۔ اسے طرح سندھیاں دے ناں تے سندھ ہے، لیکن بڑے افسوس دی ڳالھ ہے کہ اساں سرائیکی 8 کروڑ ہیں، لیکن اڄ تک سانوں ساݙی شناخت نہیں ݙتی ڳئی۔ میں تساں دوستاں نوں آکھݨا چاہنا کہ سݨ تے چپ نہ کر ونڄو۔ بلوچستان والیاں قربانی ݙتی ہے، سرائیکیاں چپ دا روزہ تروڑ۔ توں وی کوئی قربانی دے بارے سوچ۔ گھر ٻیٹھیاں سیلفیاں نال، بیاناں نال اے سرائیکی صوبہ حاصل نہیں ہووݨا۔ سانوں جیڑھا لولی پاپ جنوبی پنجاب دا ݙتے نے، اساں لعنت بھیجینے ہیں اس جنوبی پنجاب تے، ایدا ناں رکھݨ آلیاں تے، اینوں سݙݨ آلیاں تے۔ ساݙی اپݨی پہچان ہے، اساں کہیں دا حصہ نہیں۔ میں اڳے تقریر اچ آہدا ہاں کہ اگر جنوبی پنجاب ناں رکھݨا ہے تے وت بغیرتو کوئی جنوبی سندھ ہی رکھو، کوئی جنوبی بلوچستان ہی رکھو، کوئی جنوبی رحیم یار خان اچ ٻہہ تے تینوں کہ توں تاں سرائیکی ہیں پیا، توں تاں کوئی سرائیکی دی ڳالھ کریا، نہیں تے تاں چند ݙینہہ دی حکومت ہے، زندگی دا کوئی پتہ نہیں۔ توں اے حکومت نوں لت ماریا اور آپدے سرائیکی ہووݨ دا، اس ماں دھرتی دا پتر ہووݨ دا کوئی ثبوت ݙیویا۔ میں تہانوں اے آکھݨا چاہنا، اساں 80% زرعی ریونیو ݙیندے ملک دا۔ ذرا سوچ لو، کݨک، کماند، کپاہ، ٻاجھری، ݙودھ، چھولے، اساں ہر چیز اساں ݙیندے ہیں۔ لیکن بڑا ارمان لڳدا ہے جس ویلے سݨدے ہیں کہ ساݙے سرائیکی صوبے دا انہاں 23 ضلعے چوں کوئی بندہ لاہور مزدوری جیلے کرݨ ویندا ہے، ساݙا جگر پھٹ ویندا ہے۔ وسائل ساݙے کول ہن، کھاندے او ہن۔ ہݨ فصلی بٹیرے رکھݨے نہیں، زمین بھاویں پئی ویران راہسی، اے لغاری مداری بے ایمان مزیرے تاں رکھݨے ہی نہیں۔ میں اس سٹیج تے اے وی آکھساں کہ ساݙی تمام سرائیکی جماعتاں متحد ہوون، آوݨ والے الیکشن دے وچ اپݨے کینڈیڈیٹس کھڑے کرن۔ اکثر آپاں ڄٹ بندے ہیں، کوئی اپݨی ماں بھیݨ نوں ڳالھ چا کڈھے نا، اے جیڑھے ٻیٹھے نا، آکھسوں مر ویسوں، روٹی حرام ہے، ساݙا ستا حرام ہے، بدلہ لے تے راہسوں۔ یار، اے غیرت تینوں آندی ہے کہ تیری دھرتی ماں 73، 74 سال توں لٹیندی کھلوتی ہے، تینوں غیرت نہیں آندی؟ قرآن پاک دا واقعہ، حضرت صالح محمد نبی ہو گزرے، انہاں دے اونٹنی نوں چار بندیاں ذبح کر ݙتا، قتل کر ݙتا۔ لیکن جس ویلے عذاب الہی آیا، او ساری قوم تے آیا۔ کݙاں سوچے ہی، قرآن پڑھے کہ غلطی تاں چار بندیاں دی آئی، عذاب ساری قوم تے آیا۔ عذاب اس پاروں آیا سرائیکیا، انہاں دی تیرے والی بیماری آئی۔ اللہ تعالیٰ انہاں نوں چپ رہوݨ دی سزا ݙتی کہ انہاں اس ظلم تے ہائے ہائے نہ کیتی۔ تیرا صوبہ بݨسی، 2.5، 3 لکھ بندے نوں پہلے جھٹکے اچ ملازمت ملسی۔ ہر سال جیڑھی 80,000 توں 1 لکھ ویکنسی ملدی ہے، او میرے بیٹے بیٹیاں نوں ملسی۔ کوئی کوٹ ادو دے، کوئی ڈیرہ غازی خان دے، کوئی لیے دے۔ اڄ وی جیلے دنیا چند توں اڳاں پہنچݨ دی کوشش کریندی پئی ہے، میرے تھل اچ، میرے دامان اچ، میری روہی اچ اڄے انسان، کتا، ٻلی، گھوڑا ہکے جگہ توں پاݨی پیندے پئے۔ تینوں غیرت نہیں پئی آندی؟ میرے دوستو، کجھ سوچو، نہیں تاں بڑا ٹائم گزر ڳیا، دو نسلاں ترائے تباہ ہو ڳئی ہے، چوتھی نسل اور آہستہ آہستہ انہاں روہی لٹ لئی ہے۔ اس طارق بشیر چیمے بدمعاش، اس منیر دلے روہی لٹ لئی ہے، اسٹیبلشمنٹ روہی لٹ لئی ہے۔ گریٹ تھل دا منصوبہ بݨ چکا ہے، تھل لٹیندا پیا ہے۔ اور تہاݙے علم اچ شاید نہ ہوئے، پنجاب دے وچ بقایا سرکار جتنیاں زمیناں پئین، انہاں دی لسٹاں بݨدیاں پئین اور واگزار ہوندیاں پئین۔ میرے دوستو، آہستہ آہستہ او قبضہ کر ویسن، وت تیرے تے ٻولݨ دی طاقت ہی کوئی نہ رہسی۔ میں تہانوں اے عرض کرینا کہ اس توں پہلے کہ ٻہوں دیر ہو ونڄے، آپدے کینڈیڈیٹ کہیں خان تے، کہیں دریشک تے، کہیں مہر تے، کہیں لغاری مداری تے وسݨ دی ضرورت کوئی نہیں۔ ٻہوں وس لئی ہے، 74 سال ہو ڳئے۔ آپدے کینڈیڈیٹ نوں ووٹ ݙیوو، جیڑھا سرائیکی جماعت اٹھیوے۔ اور تہاݙے جوش و جذبے نوں ویکھ تے اڄ میرا دل آہدا پیا ہے، جیڑھی میں چیئرمین صاحب نال کمرے چ ڳالھ کیتی ہے، اڄ میں کوٹ ادو والے دوست نال ہی ڳالھ۔ میں اے وعدہ کریندا پیاں تساں تمام دوستاں نال کہ سب توں زیادہ دھوکا سانوں نون لیگ ݙتا ہے۔ دو تہائی اکثریت اوندے کول رہی ہے اور انہاں جس ویلے ساݙی تحریک عروج تے ڳئی، انہاں بحالی صوبہ بہاولپور دی سازش کر ݙتی۔ اور لیکن 8 کروڑ عوام دی بد دعائیں ہن، اڄ پیو دھی نہیں پئے مل سڳدے۔ عمران خان، ہوش دے ناخن لا، متوں توں تے تیری او جیڑھی عشرت کے فشرت ہے یا پتہ نہیں کے ہے پئی، جیڑھی نویں شادی کیتی ہے پیری نال، متوں تساں پھٹ ونڄو، تہانوں 8 کروڑ عوام دی بد دعائیں نہ لائے ونڄو۔ میں سٹیج توں اعلان کرینا، انشاءاللہ، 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 حمزہ، نانی 420، مریم، صفدر جنید، میرے سرائیکی خطے۔ سر وݙی رکھی ودا ہے۔ لڳدے جو ڈی جی خان ایک علامہ نہیں ݙتا۔ سئیں، گزارش کریساں ملک فرحان بھٹہ صاحب، مرکزی صدر عام آدمی تحریک پاکستان۔ تاڑی نال استقبال کرو، ساݙے مہمان ہیں سئیں ملک فرحان بھٹہ صاحب۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں محترم جناب رانا فراز نون صاحب، سائیں ظہور دھریجہ صاحب اور مرکزی قائدین، سرائیکستان جدوجہد دے جتنے بھی نوجوان ہن، انہیں سارے کوں داد تحسین پیش کرنا، انہیں دی حوصلہ افزائی دا شکریہ ادا کرنا کہ او ایں سرائیکستان دی تحریک دے روح رواں ہن۔ دنیا دی تاریخ گواہ ہے کہ ہر او تحریک دا کامیابی قدم چمے جیڑھی کہ عام عوام دے وچوں اٹھی ہے، اور ہر او تحریک، دنیا دی تاریخ گواہ ہے، ناکام تھی ڳئی ہے۔ جنہیں کوں چلاوݨ والی کہیں بھی ملک دی اسٹیبلشمنٹ ہے، تساں فرانس دی مثال گھن گھنو، تساں کہیں بھی جاہ تے لڳے ونڄو، جتنا بھی عام آدمی، عام لوگاں دے وچوں تحریک اٹھی ہے، او اپݨی کامیابی نال ہمکنار تھئی ہے۔ اور اڄ دی تاریخ تساں یاد رکھیسو کہ سرائیکستان جݙݨ وی بݨسی، اور یاد رکھیسو کہ اے جیڑھا سرائیکستان دا مارچ ہے، سرائیکستان واسطے جیڑھی آگاہی مہم ہے، اے اوندی اینٹ ثابت تھیسی، اور اینٹ دے وچ سارے تہاݙے اے جذبے شامل ہوسن۔ اور میں تھوڑا جیہا مختصر کریندے ہوئے اپݨی ایں سرائیکی دھرتی دے اتے تہاݙی طرفوں وی، اپݨی طرفوں وی ہک اردو دی نظم دے نال سجدہ کریساں۔ میں آکھساں کہ مجھے معجزوں پہ یقین نہیں، مجھے معجزوں پہ یقین نہیں، مگر آرزو ہے کہ جب قضا مجھے بزم دہر سے لے چلے، تو اک بار پھر یہ اذن دے کہ لحد سے لوٹ کے آ سکوں، تیرے در پہ آ کے صدا کروں، یہ نہ ہو تو سوئے رہِ عدم پھر اک بار روانہ ہوں۔ بہت اچھے، مختصر مگر جامع، زبردست۔ رانا فراز نون صاحب دے اساں تہہ دل توں مشکور ہیں، تھورائت ہیں۔ ساݙے کول تشریف گھن آئے، کوٹو دی دھرتی۔ رانا فراز نون بیسیکلی راجپوت ہے اور دلہ بھٹی وی راجپوت ہے۔ اکبر، مغل اعظم اکبر نے دلی توں مرکز پٹ کے لاہور کوں مرکز بݨایا ہا، ہک دلے بھٹی دی خاطر۔ شہزادی تے کیڑھی ڳالھوں سنگھار کیتے؟ او کھل تے ٻولی، او کھل تے ٻولی، سرائیکی آہدا ہے زمانہ، فرید میکوں سنگھار ڳیا ہے، بݨا او میکوں کنوار ڳیا ہے، ہک کل زمانے تے راج میݙا، فرید میݙا ہے تاج میݙا۔ بہت خوب، بہت خوب سرائیکی چ ڳالھ کیتی وے، بڑا سوہݨا ڳالھ، سوہݨی ڳالھ کیتی وے۔ صحیح، میں گزارش کریساں ساݙے ملتان توں آئے مہمان، سوہݨے گلوکار تے سوہݨے فنکار تے سوہݨے شاعر سئیں جاوید شامی صاحب آسن، 2 منٹ دی حاضری ݙیسن، سئیں جاوید شامی صاحب۔ شکریہ سارے دوستاں دا۔ میں چار ݙینہاں توں سوشل میڈیا تے وسیب یاترا دے پروگرام تے ٻیٹھا، بڑی خوشی تھئی ہے۔ جیڑھے ویلے میکوں پتہ چلے جو میرے قائد رانا فراز نون صاحب، عظیم قائد جناب ظہور دھریجہ صاحب کوٹ ادو تشریف گھدی آئے، تاں ول میرے کول رہیا نہیں ڳیا۔ میں اپݨے دوستاں سمیت معروف ٹک ٹاک سٹار جناب چوہدری شہباز مڑل صاحب، ݙوجھے ٹک ٹاک سٹار شاہد بھٹی صاحب تے انہاں دے نال دوست ملک کامران راں صاحب دی سنگت گھن کے کوٹ ادو اچ گھن آیاں۔ تاں چند شعر ہک گانا پیش کریساں، اگر پسند آوے تاں داد داد۔ رانا صاحب اجازت۔ توں لب چولیں پھل کھڑ پمدن۔ توں لب چولیں پھل کھڑ پمدن۔ میں چݨدی ہاں لب چولیں۔ توں نظراں دے وچ تول ٻیٹھا، تیݙے ٻول وانگوں ماکھی دے، میݙا ڈھول سرائیکی ٻول ٻیٹھا۔ مہربانی۔ میݙے دل وچ درد سرائیکی ہے، میݙا ذہن اسیر سرائیکی دا۔ میݙی آندی نسل سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سارے خواب سرائیکی دے، تعبیر۔ ظالم لوکو، ظلم کوں روکو، ملک نہ قبرستان بݨاؤ، ملک نہ قبرستان بݨاؤ۔ اساں وی انسان ہیں یارو، اساں وی انسان ہیں یارو، ساکوں نہ حیوان بݨاؤ۔ ظالم لوکو، ظلم کوں روکو۔ اچھا، جھومری نوجوان پنڈال تشریف گھن آئے، میں جھومری ترانہ پیش کردا ہاں۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سخی سرور ویندا پئے توں دیرے تھی آیا ویں۔ لیہ تونسے بکھر دا وی سارا حال سݨاویں۔ سخی سرور ویندا پئے توں دیرے تھی آیا ویں۔ لیہ تونسے بکھر دا وی سارا حال سݨاویں، سارا حال سݨاویں۔ بھاول ٻولی جیندی اساݙی جان سری ملتان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ خانیوال تے جھنگ وی اپݨا اپݨا میانوالی۔ ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی۔ ہک تاڑی کوٹ ادو شہر۔ خانیوال تے جھنگ وی اپݨا اپݨا میانوالی۔ ساݙے یار وسیب دی لوکو سوہݨی شان نرالی، سوہݨی شان نرالی۔ تھل دامان وی جیوے شالا جیوے چولستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ سوہݨے پیر فرید دی نگری کوٹ مٹھݨ سلطان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ کوٹ ادو ہے ماݨ اساݙا، کوٹ ادو ہے ماݨ اساݙا، کوٹ ادو ہے ماݨ اساݙا۔ کوٹ ادو ہے ماݨ اساݙا، شہر کوں آݨ وساوے۔ ماء دھرتی دے صدقے مولا ساݙی آس پڄاوے، ساݙی آس پڄاوے۔ خوشیاں دے وچ خوش پئے وسو، کرو نہ ارمان۔ ڄلو سرائیکستان وے بابا، ڄلو سرائیکستان۔ نعرۂ سرائیکی، نعرۂ سرائیکی۔ ماشاءاللہ سئیں، اے ہن سئیں جاوید شامی سئیں، ملتان توں تشریف گھن آئن سئیں، کمال محبتاں۔ ہݨ میں دعوت کلام ݙیساں سئیں ریاض عظمت صاحب واسطے، تاڑی نال استقبال کریسو اپݨے مہمان دا۔ دوستو، اساں وسیب یاترا دے سارے معزز مہماناں کوں خوش آمدید آہدے ہیں۔ تے میں بغیر ٹائم کھنڈائے ݙو ترے غزل دے شعر۔ نہال بانیں دی بستی آ ڳئی ہے، نہال بانیں دی بستی آ ڳئی ہے، قدردانیں دی بستی آ ڳئی ہے۔ واہ واہ۔ میݙے ٻالو لکاواں چا تہاکوں، مسلمانیں دی بستی آ ڳئی ہے۔ نہال بانیں دی بستی آ ڳئی ہے۔ اڳوں خانیں دی بستی آ ڳئی ہے۔ مزیرے ہیں ٹروں جتیاں لہا کے، اڳوں خانیں دی بستی آ ڳئی ہے۔ میݙا حیوان ݙرݨ پئے ڳیا ہے، جو انسانیں دی بستی آ ڳئی ہے۔ میݙا حیوان ݙرݨ پئے ڳیا ہے، جو انسانیں دی بستی آ ڳئی ہے۔ میکوں عصمت سݨا ڳاوݨ خوشی دے، پریشانیں دی وستی آ ڳئی۔ اساں نو فصلیں دے موسم کوں جئیں ویلے ٻاری چیندے ہیں، ہر گھر اچ ڳیݨیں لاہندیاں ہن، اساں پھنڈراں لیک چھڑیندے ہیں۔ ہتھ نال کٹے ہوئے پھنڈریں دے ول خون چکاٹھ تے لیندے ہیں۔ وسبے دے ݙوجھے ݙیݨیں کوں اساں اپݨے ڄاݨ ݙسیندے ہیں۔ ساݙی ہک قربانی تھی ڳئی ہے۔ اساں ڈھیر ݙرے ہوئے لوک ہیسے، اساں گھوٹ جݙاں پرنیندے ہیں، اوندے ہتھ تلواریں ݙیندے ہیں۔ ول گھوٹ تے اوندی بنری کوں رت وانگوں مہندی لیندے ہیں۔ اساں ݙیݨیں کوں ݙکھلیندے ہیں۔ ساݙی ہک قربانی تھی ڳئی ہے۔ ساݙی ہک قربانی تھی ڳئی۔ جیڑھا وعدہ ہئی کنٹینر تے، تبدیل او روپ تے رنگ نہ کر۔ تیݙے کولوں صوبہ نہیں بݨدا، ول چھوڑ تے ٻکری ݙنگ نہ کر۔ ساݙے ملک دے جو حالات ہن اڄ، حالات کوں بہتر کیا کرے؟ صاحب، ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اے چار اردو سرائیکی تے سرائیکی رابطہ مہم ٹرے ہوئے نے دوست، انہاں نے تقریباً ضلع دا وزٹ کیتا ہے، عوام دے نال رابطہ کیتا ہے۔ ڳالھ اے ہے، تقریراں تاں دوست ٻہوں کر ڳئے۔ سب توں پہلے تاں ایں کوٹ ادو دی دھرتی دے وچ لالا اقبال بلوچ، جناب اجمل میسن صاحب ہے، انہاں دے ناں دا ہک زبردست نعرہ مارو، ول کوئی ڳالھ کروں اساں۔ ڳالھ اے ہے دوستو، جب تک تساں لنگڑے لولھے اسمبلی دے وچ بھڄیندے رہسو، تہاکوں تہاݙے حقوق نہیں۔ جیویں او ہک مائی دی شادی تھئی، کھلوتے وی تساں ایوے، سردار وی تساں ایوے، میں کہیں سردار یا کہیں کھلوتے یا کہیں مخلوق کوں نہیں ڄاݨدا۔ میں تہاکوں ڄاݨدا اور تہاݙے نال ہی ہاں۔ تساں اگر جدوجہد کریسو تاں صوبہ کہیں نہ کوئی مائی دا لال لوک روک نہیں سڳدا۔ کوٹ ادو دی دھرتی دے لوگو، روٹی، کپڑے، مکان دا نعرہ سݨ گھدا وے۔ پاکستان اپݨا قرضہ اتارو، ملک سنوارو، نعرہ سݨ گھدا وے۔ اور جیڑھی موجودہ حکومت ہے، 100 ݙینہہ دا وعدہ ہی ݙے گھدا ہے۔ تہاکوں کجھ نہیں ملی سوائے پسماندگی دے، سوائے ہی دے۔ میݙی دھرتی دا نوجوان تعلیم یافتہ چاوے تغاری سر دے اتے، مزدوری کرݨ ونڄے سعودی عرب تے دبئی دے وچ، تخت لاہور دا میٹرک پاس ہا، اتھاں آ کے لڳے ڈی سی او تے ڈی پی او۔ کیوں؟ اے حرام دا ترکہ نہیں، ایندے وارث جڳ دے۔ دوستو، ساݙے وݙیاں نے آہدے نا، اساں قربانی ݙتی ہے، سب توں زیادہ قربانی ایں دھرتی دے لوکاں نے ݙتی ہے، ساݙے وݙیاں نے ݙتی ہے۔ احمد خان کھرل صاحب، جناب نواب مظفر شہید صاحب، انہاں نے قربانیاں ݙتے۔ انہاں کیا قربانی ݙتی ہے؟ تاں انگریزاں دے پٹھواں نے انہاں کوں مݙیاں مل ڳئے، جائیداداں مل ڳئے، جیڑھا کہ اڄ اتھاں جیلے آندے نے، ڳل اچ ادرک پا کے آندے نے کہ ساکوں اے ووٹ ݙیسن سرائیکی۔ جیلے اے لاہندے نا، اتھوں اپݨا ہی کنے پور تے اوکاڑہ پور تے کراس کریندے، اے اڄ لحاظ، کیونکہ آہدے نا، تساں دی ڳل دا پتہ بݨے سن، تخت لاہور والے انہاں تھلے مرے۔ انہاں کوں شرم آوݨی چاہیدی ہے۔ ایں دھرتی اچ ووٹ گھندے، ایں دھرتی دے وچ رہندے، انہاں دے ٻال پڑھدے۔ ہک میں تہاکوں ٻئی ݙسی ونڄاں، انتہائی معذرت دے نال دوستو، تھوڑا جیہا، ساݙا پتر، ساݙا ٻال پڑھدا اتھاں، جیڑھے پیر ہن جنہاں دے اتھاں ہتھ چمدے ہیں، او پڑھدے انگریزاں دے ملک وچ۔ اگر اساں ونڄوں تاں انگریز کوں ہتھ ݙیوں تاں او آہدن بدبخت ہے، سب توں وݙا گناہ گار۔ اے کݙے سوچے وے؟ لہذا مہربانی کرو، جناب ڈاکٹر عمر فاروق چیمہ کوں ایوان وچ بھیجو، رانے فراز کوں بھیجو، سرائیکی تحریک دا جیڑھا پتہ بھیڄسو، تہاکوں تہاݙے حقوق دی ڳالھ کریسی، نوجوان دی ڳالھ کریسی، اتھوں دے وسیب دی ڳالھ کریسی۔ اساں 30، 32 سال توں جیڑھی تحریک چلدی پئی ہے، ایویں نہیں چلائی۔ ایں تحریک واسطے اساں قربانیاں ݙتیاں، ایندے واسطے جیل ڳئے ہیں، تشدد برداشت کیتے۔ کوٹ ادو دی دھرتی دے لوگو، جاڳو، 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 جاڳو۔ اوکے۔ تبدیلی ٻہوں نقصان کیتن، نہ قوم دے ہݨ نقصان ہوسن۔ نہ رووݨا روسوں غربت دا، نہ غربت دے ارمان ہوسن۔ مل ویسی طاقت ݙوہیں دی، مزدور دے نال کسان ہوسن۔ خوشحالی آسی ملک دے وچ، مزدور جݙاں ایوان ہوسن۔ ذرا ݙیکھو اڄ دے حاکم کوں، مزدور کنوں شرمندہ ہے۔ سرائیکی کل وی زندہ ہا، سرائیکی اڄ وی زندہ ہے۔ ذرا ݙیکھو اڄ دے حاکم کوں، مزدور کنوں شرمندہ ہے۔ دوستو، میں بلا تاخیر سٹیج تے دعوت کلام ݙیساں۔ سٹیج تے تشریف گھن آسن، تہاݙے تاڑیاں دی گونج وچ محبت دا اظہار کریسو، بھرپور تاڑیاں نال استقبال کریسو۔ جناب محب خان ہوشو شیدی دے زوردار تاڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہر شام سویر دعا ساݙی، شالا جمل جہان دی خیر ہووے۔ ہر شام سویر دعا ساݙی، شالا جمل جہان دی خیر ہووے۔ ہر ملک ہمیشہ وسدا رہے، شالا پاکستان دی خیر ہووے۔ اوندے دیس پنجاب دی خیر ہووے، ہر چک ہر پنڈ آباد ہووے۔ ساݙیاں وستیاں ویڑھے ڳوٹھ وسن، تھل چولستان دی خیر ہووے۔ اوندے تخت لاہور دا ہر قصبہ، ہر شہر آباد تے شاد ہووے۔ ساݙے خواجے پیر دی نگری پاک، سرائیکستان دی خیر ہووے۔ ساݙے خواجے پیر دی نگری پاک، سرائیکستان دی خیر ہووے۔ ہک ڳالھ صفا اساں آہدے ہیں، ہر پیت پریت دے ویری کوں۔ اساں روہی تھل دا ماند ڳئے، کئی زہر جدائی دا پی سڳدے۔ ساکوں مٹھݨ کوٹ ہڑند ݙیراور، اوں پتن منارے آکھ ݙتے۔ اوچ روہی گاگل تونسہ تے ملتان نہیں انج تھی سڳدے۔ سلطان سخی سرور دے چلݨ، پیر دے میلے آہدے پن۔ اے لوک سرائیکی دھرتی دے ہک ٻئے توں انج نی تھی سڳدے۔ اساں بھیݙاں ݙے تے نہر گھدے، واہ فیصل صادق خان کیتے۔ اساں بھیݙاں ݙے تے نہر گھدے، واہ فیصل صادق خان کیتے۔ ساݙے کیتے ڳجھی گھن آیا، ایہو خان ساݙے احسان کیتے۔ ہارون آباد توں حاصل پور، یزمان توں صادق آباد توڑیں۔ تیݙے دیس تے کیندا قبضہ ہے، اڳواݨ کݙاہیں تاں دھیان کیتے۔ نہ توڑ بہاولپور ساݙا، رنجیت پلیت دی آل کیتے۔ جے دھرتی دا غدار نہیں، تاں ٻول سرائیکستان کیتے۔ جے دھرتی دا غدار نہیں، تاں ٻول سرائیکستان کیتے۔ بہاولپور نہ ملتان، بہاولپور نہ ڳالھ کرݨی ہے۔ اور میں انہاں کوں گزارش کریساں جیڑھے لیڈران کولوں پہلے ہن کہ او ایویں اختصار نال کم گھنسن تے ہک ہک ݙو منٹ دی حاضری لڳیسن۔ میں پھر ایں ٹائم اپݨے پنڈال وچ، اپݨے پروگرام وچ، اپݨے ایں کٹھ وچ جی آیاں کوں آہداں کوٹ ادو پریس کلب تشریف گھن آئے، ساری ٹیم تشریف گھن آئی ہے، ملک شاہد چنڑ صاحب تشریف گھن آئے، انہاں کیتے ہک زوردار تاڑی ہوݨی چاہیدی ہے۔ جی آیاں کوں آہدے ہیں، سب بسم اللہ۔ سڄݨ آون اکھیں ٹھرن، ملک شاہد چنڑ صاحب کوں گزارش ہے کہ او ساݙے نال تھی آون، ذرا دور دور ٻیٹھن، میں بلا تاخیر اسٹیج تے دعوت اکرام ݙیوݨ لڳا، تہاݙے تاڑیں دی گونج ہے، میرے بہت پیارے بھائی جناب ساجد نذیر کھرل، زوردار تاڑیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں قرارداد پیش کریساں اور پوائنٹ دے نال نال ناں گھندا آساں، تمام دوست ہتھ کھڑا کر کے حمایت دا اعلان کریسن۔ سرائیکستان رابطہ مہم وسیب یاترا دے تمام شرکا ریاست پاکستان کولوں مطالبہ کریندن، کامیاب رابطہ مہم دے بعد نمبر پوائنٹ ہے بہاولپور، ڈیرہ غازی خان، ساہیوال، سرگودھا، ملتان ڈویژن تے جھنگ، ٹوبہ ٹیک سنگھ دے 23 ضلعات تے مشتمل صوبہ سرائیکستان بݨایا ونڄے، خود مختار بݨایا ونڄے۔ کیا قبول ہے؟ حمایت اعلان کریسو؟ سرائیکستان، قائدین دا ساتھ ݙیسو؟ لانگ مارچ دا ساتھ ݙیسو؟ زندہ باد۔ ݙوجھا پوائنٹ ہے، کوٹ ادو اچ تھل یونیورسٹی، مظفر گڑھ ضلع دے وچ سردار گورکھ ناتھ یونیورسٹی بݨائی ونڄے، کیا تہاکوں منظور ہے؟ ہتھ کھڑا کر کے آکھو۔ اور تریجا پوائنٹ، چوہدری پرویز الہی کارڈیالوجی انسٹیٹیوٹ، نواز شریف زرعی یونیورسٹی، شہباز شریف ڈسٹرکٹ ہسپتال اور شہباز شریف انجینئرنگ یونیورسٹی ناں تبدیل کر کے سرائیکی وسیب دے جتنے بھی او مرحوم ہیرو ہیں یا زندہ ہیرو ہیں، انہاں دے ناں نال رکھے ونڄن۔ کیا تہاکوں قبول ہے؟ ہتھ کھڑا کر کے حمایت اعلان کریندے وے؟ زندہ باد۔ اور چوتھا پوائنٹ ہے، سرائیکی ادب اور ثقافت دی ترویج واسطے سرائیکستان لینگویج اینڈ آرٹ کلچر دا ادارہ بݨایا ونڄے۔ ہتھ کھڑا کر کے اعلان کرو، کیا تہاکوں قبول ہے؟ حمایت اعلان کریندے وے؟ زندہ باد۔ اور پنجواں اہم پوائنٹ ہے ٻیا، اوندے وچ ماشاءاللہ ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب وی روح رواں ہن اور کوٹ ادو سارے ضلع، کوٹ ادو کوں ضلع بݨایا ونڄے۔ اے حمایت دا اعلان کریندے وے؟ بہترین، زبردست۔ ہک ڳالھ میں آخر اچ کریساں کہ فراز بھائی، ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب پی ٹی I دے نظریاتی کارکن ہن اور انہاں نے ساݙی سرائیکی وسیب دی وچ مہم ہے پئی، وسیب یاترا، انہاں دی کامیابی کوں ݙیہدے ہوئے انہاں نے ہک محبت دے وچ ہک کٹھ رکھے، اساں انہاں دے مشکور ہیں۔ لیکن میں آکھݨا اے چاہنا کہ اے جیڑھے جیڑھے ضلع دے وچ جیڑھا جیڑھا ٹائم تساں ݙے کے آئے وے، وسیب کوں جگا کے آئے وے، کہ اے تہاݙی محنت تہاکوں وصول تھی ڳئی۔ اور میں ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب کوں ریکویسٹ کریساں کہ اساں انہاں کوں دعوت ݙیسوں کہ ساݙی سرائیکی پارٹی دے وچ شامل تھیون اور بحیثیت نیا مرکزی جوائنٹ سیکرٹری انہاں کوں دعوت ݙینا اور انہاں دا شکریہ ادا بھی کرنا کہ انہاں نے اتنی محبت دا اظہار کیتے اور تاریخی استقبال کیتے۔ اساں ہمیشہ انہاں دا مشکور رہسوں۔ بہت بہت شکریہ۔ اور اینڈ تے جیڑھے سارے ایس ڈی پی کوٹ ادو دے تمام دوست ہن پئے، میں ناں گھناں بڑی ٹائم لڳ ویسی، انہاں دا بھی فرداً فرداً شکریہ ادا کرنا، انہاں نے ساری محنت کیتی ہے۔ اور ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب دی پوری ٹیم دا بھی، انہاں نے ماشاءاللہ کاشف سجاد صاحب اور باقی سارے دوست، انہاں دا بھی شکریہ۔ السلام علیکم۔ جی، ساجد بھائی، سرائیکستان ڈیموکریٹک پارٹی کوٹ ادو دے تمام دوستاں دا شکریہ، انہاں دا ناں گھنݨا وی لازمی ہے۔ سرائیکی قوم دی ڳالھ کریندے پئے ہن، ارشد خان چانڈیہ صاحب، وقاص خان چانڈیہ صاحب، ملک طارق صاحب، جانی خان چانڈیہ، انہاں واسطے ہک زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ میں بلا تاخیر اسٹیج تے دعوت کلام ݙیساں جناب کاشف سجاد گرمانی، ایویں 2 منٹ وچ اپݨی ڳالھ مہاڑ کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن پنج دریا ایں دھرتی تے، ہن پنج دریا ایں دھرتی تے، تیکوں پنجواں صوبہ چک پیندے۔ میں اپݨے اسٹیج تے ٻیٹھے معزز اکابرین کوں خوش آمدید آکھساں، معزز مہمانیں کوں، رانا فراز نون صاحب کوں اور دھریجہ صاحب کوں اور باقی بھی معزز مہمانیں کوں۔ وقت دی کمی ہے اور اساں اے مسائل فیس کریندے کھڑے ہیں، انہیں کوں اساں ݙیہدے کھڑے ہیں۔ اور ایندے واسطے میں اپݨے نوجوانیں کوں گزارش کریساں کہ جیویں تساں ڈاکٹر عمر صاحب دا کوٹے توں واسطے، یونیورسٹی واسطے ساتھ ݙتا، جیویں انہیں دے ٻانہہ ٻیلی بݨے ہاوے، اڄ ایویں تساں انہیں کوں ایوان اچ بھیڄو تاکہ تہاݙے سرائیکی صوبے دی، تہاݙے سرائیکی وسیب دی جا کے نمائندگی کرن۔ اور میݙا کیونکہ تعلیمی فیلڈ نال ہک تعلق ہے، اڄ ہک موجودہ جیڑھا ساݙا مسائل ہے، او ہے ایم ڈی کیٹ دے حوالے دے نال کہ ساݙے ٻال جیڑھے سرائیکی وسیب دے ہک ٹاپ سکول دے پڑھے ہوئے، او کیویں ایچ ای سین دے ٻال دے پڑھے ہوئے دے نال مقابلہ کریسن اور ونڄ کے انٹری ٹیسٹ ݙیسن۔ اور اساں اے وی مطالبہ کریندے ہیں پلیٹ فارم کوں کہ ساݙا سرائیکی صوبے واسطے علیحدہ ہک سسٹم رکھیا ونڄے، علیحدہ پی پی ایس سی سسٹم رکھیا ونڄے اور انہاں دے واسطے علیحدہ ہک ایم ڈی کیٹ the system رکھیا ونڄے تاکہ ساݙے ٻالیں کوں انہیں دی نمائندگی 100% ملے۔ باقی میں تمام معزز مہمانیں دا اور دوستیں دا شکر گزار ہاں۔ شکریہ، اللہ حافظ۔ سامعین گرامی، جیڑھی میں ہستی کوں سٹیج تے سݙݨ لڳا، میݙے کول الفاظ کائنی، میݙی حیثیت کائنی کہ میں انہیں دی شان اچ کوئی لقب استعمال کراں۔ یقیناً او شخص نے، او ہستی نے، او انسان نے سرائیکی قوم دا وجود تخت لاہور اچ جئیں منوائے، او ہک ناں ہے، او ہک نظریہ ہے۔ میݙی مراد، میݙے قابل احترام مؤدبانہ گزارش کریندے ہوئے میں سٹیج تے تکلیف ݙیساں، بھرپور تاڑی نال استقبال کریسو، بھرپور تاڑی نال استقبال کریسو، جناب ظہور احمد دھریجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پچھے، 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 تھوڑا پچھے۔ سب توں پہلے میں مبارکباد ݙیساں اڄ دے کٹھ دے میزبان ݙو عظیم شخصیات، سئیں ڈاکٹر عمر فاروق بلوچ صاحب، سئیں ریاض باقری صاحب، اور ہک سرائیکو دی شکل وچ مبارکباد ݙیساں۔ جو وی ساہ دا سانگا جوڑے، جو وی ساہ دا سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے، جئیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رکھ، اوکوں عید مبارک۔ سئیں، جیویں اساݙے دوست سب نے ݙسے کہ 4 نومبر کوں، 4 نومبر سویرے کوں اساں دربار حضرت شاہ رکن عالم ملتان توں روانہ تھئے۔ 5، 6، اڄ 7، چوتھا ݙینہہ ہے۔ تے ایویں ہی ݙینہہ رات اے قافلہ رواں دواں رہ ڳئے اور بہت سارے لوگ نال ٹرین۔ کوئی بھانویں ادھ ݙینہہ ٹرے، کوئی پورا ݙینہہ ٹرے، کوئی مسلسل نال ٹردا پئے۔ اساں تاں آکھیندے کہیں ہک قدم ٹرے، کوئی ݙو قدم ٹرے، کوئی چار قدم ٹرے۔ او انہاں دے قدم جیڑھے ہن، او عظیم ہن، او عظیم مقصد واسطے ہن۔ تاں میں انہاں سب لوگوں دا شکر گزار ہاں۔ ایں لانگ مارچ the idea ساݙے ݙو ٻہوں وݙی معتبر شخصیات سئیں رانا محبوب اختر صاحب تے سئیں انجینئر شاہ نواز مشوری صاحب، اوندے اتے اساں کٹھ کیتا، دوست کٹھے تھئے اور بے نصیبی کہ اوندے وچوں کجھ اساݙا جماعتاں شریک نہ تھیا۔ انہاں دے وچوں کجھ اساݙے دوستیں دی کوتاہی ہئی کہ انہاں کوں پوری صحیح طریقے تے اطلاع نہ ݙتی اور ایں طریقے تے، لیکن اساں ولا وی کوشش کیتی ہے زیادہ توں زیادہ جماعتاں ایندے وچ شریک تھیون۔ میں ایویں نکا جیہا حال احوال ݙیوݨ چاہندا، تقریر نہیں کرݨ چاہندا، کیونکہ اساں اڳوں وݙے مقصد واسطے ونڄݨا ہے، سرائیکستان دی منزل والے پاسے ونڄݨا ہے۔ میں رستے چ ہی ڳالھ کیتی ہے کہ کوئی کہیں دا ہک مرلہ ولائی کھڑا ہووے، او وی نہیں چھڑیندا۔ اے تاں ساݙا وطن ولائی کھڑن، اے ایویں نہ چھڑیسن۔ ساکوں ایندے واسطے جدوجہد کرݨی پوسی، ساکوں ایندے واسطے ٹرݨا پوسی۔ تاں ایں سفر دے دوران ٻہوں محبتاں ملین، ٻہوں محبتاں ملین، ڈھیر سارے لوگ نال جڑین اور جیڑھا مقصد ہئی، بھئی گھر گھر ونڄ تے سرائیکستان دا پیغام پڄاؤں، بیداری دا پیغام پڄاؤں، آگاہی دا پیغام پڄاؤں، تاں اساں ٻہوں حد تک او حاصل کیتے۔ اور ایں دوران اساکوں ڈھیر سارے سبق وی حاصل تھئن، جیں کوں سامݨے رکھ تے اساں اڳوں تے ٹرݨا ہے۔ اور اساں اے وی ݙیکھݨا ہے کہ بھئی ایں دوران کہ بھئی ٻئے جیڑھے دوست ساݙے نال شامل نہیں تھئے، جماعتاں شامل نہیں تھیاں، او کیوں نہیں تھیاں؟ انہاں کوں نال رلاوݨا ہے۔ وݙا قافلہ او ہوندے جیندے وچ کوئی بندہ خود کوں چھوٹا محسوس نہ کرے۔ اور ایندے واسطے او جذبے دی ضرورت ہے کہ بھئی تساں ٹردے ویندو تاں جیڑھا بندہ کجھ کمزور ہے، کجھ ہیݨا ہے، اونکوں چا تے اڳوں کرو، آپ تھوڑا پچھوں تے تھی کرو۔ اور جیڑھا جتنی کوشش تھی سڳے کہ کہیں موقع تے کہیں شے دی ضرورت تھیوے تاں او ٻئے واسطے ایثار پیدا کرے، ٻئے واسطے محبت پیدا کرے، ہمدردی پیدا کرے، غم گساری پیدا کرے۔ ݙیکھو، چنڳی ڳالھ جتھوں وی ملے، علامہ اقبال آکھیا ہئی، نگاہ بلند، سخن دل نواز، اور جاں پرسوز، یہی ہے رخت سفر نیر کارواں کے۔ اساکوں نگاہ بلند رکھݨی پوسے، سخن دل نواز رکھݨا پوسے، اپݨی جاں پرسوز رکھݨی پوسے، ہمدردی، غم گساری اور ہک ٻئے کوں وݙا بݨاوݨ دا جذبہ پیدا کرݨا پوسے۔ آخر اساں ہیں ڳالھ دے اتے غور کرݨا ہے کہ اڄ اساݙا قافلہ مکمل تھیندا پئے، اساں اڳوں تے وی ٹرݨا ہے اور سپیس پیدا کروں، گنجائشاں پیدا کروں اور دل دے وچ وسعت پیدا کروں، اتنی وسعت پیدا کروں کہ اوندے وچ مقصد ہے کہ سارا جمل جہان تاں کیا، خود خالق وی سما ونڄے۔ تاں اے ہک تھوڑے چیزیں دا اظہار ہے۔ میں ہݨ ݙیکھدا ٻیٹھا ہم بھئی ریاض باکری دا ہے کہ ڈاکٹر عمر فاروق صاحب ٻیٹھے، ریاض باکری صاحب دے نال سرائیکستان قومی کونسل نال تعلق ہے۔ انہیں میکوں آکھیا بھئی اساں رکھیندے پیسے اور دوستیں دی مہربانی، اوندے وچ شریک تھئے، لیکن جیڑھا جتنا کریڈٹ ہے بھائی، اونکوں ݙیو۔ تساں شرکت کیتی ہے۔ ٻئی ڳالھ اے ہے کہ اوندا آئیڈیا اور ریاض باکری صاحب تے میرے مشترکہ مہربان دوست عمر فاروق صاحب دی قربانی۔ آخر جیویں ڈاہا صاحب نے آکھے یا کسے دوست نے آکھے بھئی ایں کاروان دے وچ پا پیسہ وی خرچ تھیندے، انہاں دی محبت ہے، انہاں قربانی وی ݙتی ہے۔ تاں انشاءاللہ تعالیٰ اے چھوٹے موٹے ڳالھ ہن جنہاں میں کیتے، لیکن ایں پاسے وی توجہ ضروری ہے کہ بدگمانیاں نہ تھیون۔ او آہدن نکی جھی گھلی ہیل بدگمانی دی، وݨ اعتبار دا پاڑوں اکھڑ ڳیا تھیا۔ تاں اساں اڳوں تے ٹرݨا ہے، اساں سرائیکستان ہوݨا ہے۔ ݙیکھو، میں ایں عمر اچ ٹریا وداں، نہ میکوں کوئی عہدہ چاہیدا ہے، نہ میری اے خواہش ہے کہ میں کابینہ اچ ڄاں، نہ میکوں کجھ نہیں چاہیدا، میکوں وطن چاہیدا ہے، میکوں سرائیکستان چاہیدا ہے، میکوں اپݨی دھرتی چاہیدی ہے، میکوں اپݨے آوݨ والے نسلیں واسطے چاہیدی ہے۔ میݙیاں اٹھ نسلاں کھا ڳئن، 2 جون 1818 کوں رنجیت سنگھ قبضہ کیتے اور تریجھی صدی شروع تھی ڳئی ہے۔ کیا اساں کیتوں غلام رہسوں؟ اساں ہݨ اپݨا وطن گھنݨا ہے، کوئی کہیں شے دی کوئی ضرورت کائنی۔ تے انشاءاللہ تعالیٰ اساں کامیاب تھیسوں، وطن ضرور گھنسوں، انہیں دے پیو کوں وی سرائیکستان ݙیوݨا پوسی۔ پاندھی ٹردا ڳیو، پاندھی ٹردا ڳیو، منزل ملݨی اوڑک، کوڑے ڳال نہ بݨ۔ پاندھی ٹردا ڳیو، پاندھی ٹردا ڳیو، ڳال ٹر پئی ہے، ڳال ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میری منزل کوں زمانے نپسی۔ نعرۂ سرائیکی! ظہور احمد دھریجہ! زندہ باد! دوستو، انتظار دیاں گھڑیاں ختم۔ قوم گاݙی دا سودا کتھائیں نہ کرے۔ ساݙا لیڈر کوئی ایجھا نایاب آ ونڄے، پاک دھرتی کوں جیکر کوئی ویچݨ لڳے، ایجھے حاکم تے رب دا عذاب آ ونڄے۔ مستردی باقی انا رہ ونڄے، سر کٹاوݨ لو یارو نواب آ ونڄے۔ سر کٹیجے میݙا، خون میݙا وہے، میݙے ملک اچ ولا انقلاب۔ بلا تاخیر اسٹیج تے دعوت کرام ݙیوݨ لڳا۔ ایں وسیب دا رکھوالا، ایں شہر دا رکھوالا، غریبیں دا رکھوالا، غریبیں دا ہمدرد، مجبور تے مظلوم لوکیں دی ڳالھ کرݨ والا، بھرپور تاڑی نال استقبال کریسو، ڈاکٹر عمر فاروق کلو۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ جناب رانا فراق صاحب، جناب تھنڈر صاحب اور سارے شاعرین جیڑھے سارے لوگ تشریف گھن آئے، میں انہاں دا بہت مشکور ہاں اور میں انہاں دا تشریف دا جی آیاں۔ اور تساں سارے نوجوان اور میں تساں سارے بزرگیں، نوجوان انہیں دا مشکور ہاں کہ تساں میری ہک آواز تے تشریف گھن آئے اور ہݨ تک ٻیٹھے رہے۔ دوستو، پچھلے چار ݙینھ توں میں سوشل میڈیا تے ݙیہدا پیا کہ وسیب یاترا، اے شاید فیس بک تے ہک سکرال کر کے ݙیکھݨ والی چیز ہووے، لیکن میکوں او بڑی تحریک ݙتی ہے۔ اور میں سٹیج تے ٻیٹھے سارے قائدین کوں مبارکباد ݙینداں کہ سچی ڳالھ ہے کہ تہاݙی اے وسیب یاترا ایں وسیب واسطے ٻہوں ساری تحریک ہئی اور انشاءاللہ اے نوید ہئی سرائیکستان صوبے دی۔ دوستو، کیونکہ میری ٻہوں ساری زندگی دا حصہ ٻاہر گزرے یا اپر پنجاب وچ گزرے، میں اوں ویلے YDA Punjab the general secretary ہاں اور ساݙا ہک کنونشن تھیا بہاول پور۔ بیسیکلی میں ݙو چیزاں صرف اتھاں ݙساوݨا چاہنا کہ سرائیکی صوبہ کیوں ضروری ہے اور سرائیکی صوبہ کون بݨیسی۔ تاں اتھاں ساݙے ڈاکٹر کنونشن وچ ہک ڈاکٹر نے نعرہ لایا سرائیکی صوبے دا، اور جس ویلے اساں فارغ تھی کے کنونشن توں اساں ڳیوسے کھاݨا کھاندے ٻیٹھے تاں بندہ پنجابی ٻولیندا۔ تے میں انہیں آکھیا، ڈاکٹر صاحب، تساں ہݨے سرائیکی صوبے دا نعرہ لایا تے تساں بنیادی طور تے میکوں لڳدے کہ تہاکوں سرائیکی ٻولݨ وی نہیں آندی۔ تے او آکھے، ڈاکٹر صاحب، تساں ایں ٹائم لاہور وچ رہندے وے اور میں بہاول پور شناختی کارڈ رکھداں۔ میں جس ویلے لاہور سیکریٹریٹ وینداں تاں انہیں جیڑھے ݙیہدن، او اے نہیں ݙیہدے کہ زبان کیڑھی ٻولݨ والا ہے، بلکہ او اے ݙیہدن کہ آیا کتھوں ہے۔ اور او میݙا کم نہیں کریندے، ایں نیت نال بھئی اے بندہ دوروں آئے، اتھاں رہ وی نہیں سڳدا، ساکوں یا رشوت ݙیسی یا اے واپس ول ویسی۔ اور اے جے جتنا ساکوں رشوت ݙیسی، اوں کولوں ڈبل پیسے خرچ کریسی، اساں ایکوں پھٹے ݙیسوں۔ اور جس ویلے میں کنڈ ولا کے ٻاہروں نکلداں، پچھوں آواز آندی ہے، سکوٹر آیا ہویا۔ او میکوں اے نہیں پچھدے کہ زبان کون کیڑھی ٻولیندے، بلکہ میرا شناختی کارڈ تے سرائیکستان دا علاقہ لکھیا ہویا، بہاول پور۔ ایں ڳالھ میں سرائیکستان چاہنداں، سرائیکی صوبہ چاہنداں کہ میرے مسائل ایں اتھائیں ملتان دے اندر، ساݙے اپݨے وسیب دے اندر حل تھیون کہ میکوں کتھاؤں دے چکر نہ لاوݨے پون۔ ایویں پچھلے 74 سال توں قائدین نے جیویں ڳالھ کیتی ہے، میں تاں ہک سٹوڈنٹ ہاں، تاں سچی ڳالھ ہے کہ پچھلے 74 سال توں ساݙے نال زیادتی در زیادتی ہے۔ اے جیڑھی انٹری ٹیسٹ والی لعنت آئی ہے، ساݙے وسیب واسطے آئی ہے۔ کیونکہ انہیں کوں پتہ ہے کہ انہیں 74 سال کوئی ایسا ادارہ نہیں ݙتا کہ جتھاں ایں وسیب دے ٻالیں دی تعلیم و تربیت اوں لیول دی کیتی ونڄے جیویں لاہور دے اندر تھیندی ہے یا اپر پنجاب دے اندر تھیندی ہے۔ ایں ڳالھوں او انٹری ٹیسٹ والی لعنت کرنا ہے کہ انہیں ٻالیں، سرائیکی وسیب دے ٻالیں دا راستہ روکا۔ ایویں کہ جس ویلے میݙے وسیب دا ٻیٹ دا ٻال محنت مشقت دے نال پڑھ کے جس ویلے او ماسٹر کریندے اور اگر اوندا ارادہ ہووے کہ میں CSS کراں، او سوال ہے سوچݨ کیوں؟ جݙاں اساں من حیث القوم، من حیث ایں وسیب دے لوگ، جیندی ضرورت ہئی، جیندی مشکلات ہئی، جیندے مسائل ہن، انہیں سوچݨ 74 سال توں۔ یا تاں کے تک ستے رہسو؟ تساں ہک نوجوان اتھاں ٻیٹھے وے، پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، میݙے ملک دا مستقبل ٻیٹھے وے۔ میں تہاݙے کولوں ہک سوال پچھداں، جیڑھے لوگاں کوں تساں 74 سال کولوں اسمبلی وچ بھیڄے، انہیں دا ہک ٻال، ہک ٻال میکوں ݙکھاؤ جیڑھا ایں ملک واسطے مستفید ہووے۔ او چند خاندان، انہیں دا ٻال تساں انجینئر نہ ݙیکھسو جیڑھا ملک و قوم دی خدمت کرے، انہیں دا ٻال ڈاکٹر نہ ݙیکھسو، انہیں دا ٻال وکیل نہ ݙیکھسو، انہیں دا ٻال سائنسدان نہ ݙیکھسو۔ جݙݨ وی قوم دی، ملک دی خیر خواہی، خدمت کرݨ واسطے او تہاݙے ٻال ہن، او ساݙیاں نسلاں ہن، او ساݙے ٻال ہن، تاں ملک دا سب توں اہم ادارہ جیڑھا ملک دی نمائندگی پئے کریندن، اساں انہیں نااہل لوکیں دے ہتھ ݙتی ہے۔ تاں ایندے وچ اساں رووݨا نہ تاں کیا ہوسی؟ ساݙے نال زیادتیاں نہ تھیسن تاں کیا تھیسی؟ سچی ڳالھ ہے کہ اے لوگ، میݙا دل آہدے انہیں سارے کوں میں سلوٹ پیش کراں کہ اے لوگ تہاݙے ساݙے واسطے اٹھے کھڑے ہن۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ گھن کے رہسوں، گھن کے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں۔ جے تئیں رات اندھاری رہسی۔ جنگ ساݙی جاری رہسی۔ دوستو، ٻچے انہیں دے وی ہن، گھر انہیں دے وی ہن، مہنگائی انہیں واسطے وی آئی ہے، لیکن انہیں اپݨیاں ضروریات زندگی بالائے طاق رکھ کے تہاݙے ساݙے نسلیں واسطے پورے وسیب دے اندر پیغام ودے ݙیندن کہ لوگو، لوگو، میݙے وسیب دے لوگو، سرائیکیو، جاڳو، جاڳو، اپݨے آوݨ والے اولاداں واسطے جاڳو۔ ایہو جڳاوݨ والا نعرہ ودے ویندے، وݙا انہیں کوں کجھ نہیں چاہیدا۔ اور چند شر پسند رات کوں ٹی وی دی سکرین تے ٻہہ کے جس ویلے اساں سرائیکی صوبے دی ڳالھ کریندے ہیں تاں او ایکوں لسانیت دا رنگ ݙیوݨ دی کوشش کریندن۔ تاں میں تہاکوں ابتدا کولوں شروع ہی کیوں کیتا ہا کہ ساکوں صوبہ لسانی بنیاد تے نہیں، ساݙے حقوق غصب پئے تھیندن، اساں اپݨے حق واسطے اپݨا صوبہ گھندے ہیں۔ میݙے وسیب دے اندر، ایں کوٹ ادو دی دھرتی دے اندر، ایں کوٹ ادو دی تحصیل وچ تھل دے لوگ آئے ٻیٹھے ہوسن۔ اڄ کولوں ترائے دہائیاں پہلے اتھاں تھل ڈویلپمنٹ اتھارٹی دے ناں تے ساݙے جیڑھے مالک ہن انہاں زمینیں دے، انہیں کولوں حصہ سرکار نے گھدے، ایں ڳالھوں کہ اساں ایں تھل دی ڈویلپمنٹ کریسوں، اساں اتھاں نہراں ݙیسوں، اساں اینکوں ڈویلپ کریسوں ایں علاقے کوں۔ لیکن او صرف جیڑھا زمین انہیں ساݙے جیڑھے مالکان ہن، انہیں کولوں گھن کے او ونڈی ہی نے، او عطیہ کیا ویندا پئے، لیکن او تھل واسطے اڄ وی کجھ نہیں کیتا۔ جیویں باقری صاحب اپݨی نظم وچ آہدا پیا ہا کہ نور شاہ دی تسی دھرتی اڄ وی پاݨی کوں ترسدی ہے۔ اڄ وی میݙے وسیب دے لوگ تعلیم کوں ترسدن، اڄ وی میݙے وسیب دے لوگ صحت کوں ترسدن۔ خدا دی قسم ہے، ݙکھ تھیندے کہ ہک لاہور دے اندر 25 توں 30 ایسے ادارے ہن تعلیمی، جیڑھا تہاݙے پورے سرائیکی وسیب دے اندر ہک ہی کوئی۔ اتھاں 10 توں 15 ایسے ہاسپٹل ہن کہ اوں معیار کوں ساݙا نشتر وی نہیں پہنچدا، جیڑھا تہاݙے پورے وسیب دا ہک ہسپتال ہے۔ کے تک، آخر کے تک اساں ایویں چپ رہسوں؟ اور کے تک انہیں نااہلیں، گنگیں، ٻاجیں لوکیں کوں بھڄیسوں؟ جنہیں اے اللہ دی قسم اکھیں نال ݙٹھے نے۔ کیونکہ ٻہوں سارا عرصہ میں جیڑھے ینگ ڈاکٹر ایسوسی ایشن وچ ہامی، میں ترجمان وی رہیا۔ ریتا صاحب، سچی ڳالھ ہے، میں اکھیں نال ݙٹھے انہیں لوکیں کوں جیڑھے ساݙے اتھاں گودے ہن، اے اتھاں ایویں کوئلے اچ ٻیٹھے ہوندن جیویں اتھاں اے لوک ہن۔ تخت لاہور دے چوکیدار۔ اے سچ ڳالھ ہے کہ اے اتھاں ایویں پچھوں ٻیٹھے ہوندن۔ ساݙا جتنا وی پی اے، ایم این اے کݙاہیں نہ ہوندا۔ انہیں دی اوقات اتھائیں نہیں۔ اے اتھائیں گودن، اے ملتان کولوں جیڑھے پرے ٹپدن، اے گودا گیری انہیں دی ختم، اے جیوا کرے۔ خدا دی قسم ہے، انہیں لوگیں کوں چھوڑو، سوچو اپݨے نسلیں دا، سوچو اپݨی آوݨ والی اولاد دا، سوچو اپݨی نسل دی تعلیم دا، سوچو اپݨی نسل دے حق دا، سوچو اپݨی نسل دی صحت دا، سوچو اپݨے آوݨ والے ٻچیں دا۔ اگر جے ساکوں سرائیکی صوبہ ہݨ وی نہیں ملدا، تاں ݙیکھ گھنائے کہ تہاݙیاں آوݨ والیاں نسلاں جیویں ترائے نسلاں غلامی پیا کریندن، ایویں آوݨ والیاں نسلاں وی پنڈی، اسلام آباد، لاہور ونڄ کے مزدوری کریسن۔ اگر آوݨ والے نسلیں کوں مزدوری کولوں بچاوݨا وے، تاں میݙی گزارش ہے، خدا دا نام منو، سب توں پہلے جاڳو، منگو اپݨا حق، اور حق اوں ویلے ملسی جیلے سرائیکی صوبہ بݨسی۔ تاں میں آخر تے نعرہ لیساں، سارے، سرائیکستان۔ والسلام۔ بہت اعلیٰ، اپݨے جذبات دا، اپݨے خیالات دا اظہار کریندے پئے ہن۔ تحریک سرائیکی صوبے دی، تحریک سرائیکی صوبے دی جاہ جاہ تے یار چلاوݨی ہے۔ میں جیڑھی ہستی کوں سݙݨ لڳا، اے شعر میں انہیں دی نذر کریندا پیاں۔ تحریک سرائیکی صوبے دی جاہ جاہ تے یار چلاوݨی ہے۔ تہاݙے ذمے ہے اے قوم جھکی، تساں ذمہ واری چاوݨی ہے۔ تساں لیڈر قوم سرائیکی دے، تساں پوری قوم بچاوݨی ہے۔ کیونکہ جیندے ہتھ اچ ساݙا ملک آ ڳئے، کوئی ڈاکو ہے، رکھوالا نہیں۔ اے دھرتی یار سرائیکی ہے، اے دھرتی بلی کالا نہیں۔ اے دھرتی بلی کالا نہیں۔ بلا تاخیر تے دعوت کلام ݙیوݨ لڳا۔ ایں وسیب دا جنون، ایں وسیب دا رکھوالا، سارے فصلیں دا رکھوالا، نویں نسلیں دا رکھوالا، فرزند سرائیکستان، چیئرمین پاکستان ڈیموکریٹک پارٹی، اچی جئی استقبال کریندو، رانا فراز احمد نون۔ فضائیں معطر ہیں، فضائیں معطر ہیں، کہیں ساقی نے جام اچھالے ہوں گے، جن کے ہونٹوں پہ ہنسی، پاؤں میں چھالے ہوں گے۔ ہاں، وہی لوگ رانا فراز تیرے چاہنے والے ہوں گے۔ بھائی جان، مہربانی کر یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شانی جلدی کر، شانی جلدی کر۔ اس پیغام دے نال نہ کہیں فرعون کوں سجدہ، نہ ظلمت تے صبر کرݨے۔ نہ کہیں فرعون کوں سجدہ، نہ ظلمت تے صبر کرݨے۔ قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ اساں منصور تے سقراط دے رستے تے پاندھی ہیں۔ اساں منصور تے سقراط دے رستے تے پاندھی ہیں۔ کوئی ٹرسی ساݙے نال، سفر ہک پر خطر کرݨے۔ قسم لاچار لوکاں دی، اساں سچ دا سفر کرݨے۔ نعرۂ سرائیکی۔ کوٹ ادو دی زمین تے سوجھل دھرتی واسو، زمین زادو، ماشاءاللہ، تہاݙے جذبے، تہاݙا خلوص، اس دھرتی دی آواز چاوݨ والاں نال اپݨی محبت، عقیدت دا اظہار۔ یقیناً ساݙے اندر ہک نواں ولولہ، جذبہ بھر ݙتا ہے۔ اور 82 گھنٹے دا جیڑھا ہک ساݙا سفر ہا، تسلسل ہئی، اوندے وچ ظاہر ہے تھکاوٹ ہووݨا ہک فطری عمل ہئی۔ یقین کرو کہ تہاݙے جذبہ اس تھکاوٹ کوں ختم کر ݙتا ہے اور ہک نواں انرجی اور فیل اساں محسوس کیتا ہے۔ رات دے اس وقت تک کافی انتظار دے بعد دوستاں دا ہمہ تن گوش ہووݨا، اتھے موجود ہووݨا، میں سمجھداں کہ ساݙے واسطے اور ساݙی پوری وسیب یاترا دی ٹیم واسطے قابل صد تحسین ہے، تہاݙی ذات ساݙے واسطے قابل صد احترام ہے۔ میں خصوصاً مشکور ہاں اپݨے میزبان ڈاکٹر عمر فاروق صاحب، ساݙے نوجوان ایکٹیوسٹ ایس پی پی دے مبشر نون صاحب، اور اپݨے ساݙے بھائی ساجد نذیر کھرل صاحب، اور میکوں ہݨے دھریجہ صاحب ݙسا کہ ریاض باقری صاحب وی ساݙے میزبان ہن تے مزید خوشی تھئی۔ شاعر، ادیب، دانشور ݙوہیں ساݙی تحریک دا حصہ ہن۔ اور ایہا وجہ ہے کہ کجھ پروگرام وقت دی قلت دی وجہ توں، سفر دی تھکاوٹ اور ٻہوں سارے زیادہ پروگرام ہووݨ دی وجہ توں کجھ پروگرام تونسہ شریف توں اساں، اور اساں معذرت کیتی، ساݙے موجود ہن عام آدمی تحریک دے دوست فرحان بھٹہ صاحب، شادن لنڈ توں وی کوئی دوست پروگرام رکھا ہے، لیکن اتھوں دے دوستاں دا ہمیشہ جیڑھا پیار اور جذبہ ملا ہے، اساں اے نہیں سوچ سڳے کہ اساں ایں پروگرام کوں کݙاں ملتوی کروں۔ اور انشاءاللہ جݙݨ وی ساکوں کوٹ ادو دی سرزمین، پٹھانے خان دی سرزمین سݙ کریسی، اساں لبیک کر کے پہنچسوں۔ اور اے وی آکھسوں کہ جݙاں دھرتی ماں ساکوں یاد کیتا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ اے خون امانت اس مٹی دی، ایندی عظمت کوں یار لٹا ݙیسوں۔ اساں ہیں پاک حسین دے متوالے، ایں جبر دا راج مٹا ݙیسوں۔ لت رکھ تخت لاہور دی چوکھٹ تے، اسمبلی تے جھنڈا لا ݙیسوں۔ تیرا جنون میرا جنون، تیرا جنون میرا جنون۔ سرائیکی، نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ گھن کے رہسوں، گھن کے رہسوں۔ لاہور توں آزادی۔ انشاءاللہ۔ لاہور توں آزادی۔ انشاءاللہ۔ پنجاب توں آزادی۔ انشاءاللہ۔ لاہور توں گھنسوں آزادی، لاہور توں گھنسوں آزادی۔ انشاءاللہ گھنسوں۔ انشاءاللہ۔ اور ݙوجھی تقویت تے خوشی میکوں ڈاکٹر عمر فاروق صاحب، جنہاں نال میری شاید پہلی ملاقات ہے، لیکن سوشل میڈیا دا رشتہ ہے، نظریات دا رشتہ ہے، انہاں دے جذبات سݨ کے تھئی ہے کہ بے شک پہلے او کہیں وی وفاقی جماعت دے پچھوں رہے، بے شک انہاں دے نظریات رہے، اساں خود وی دھوکا کھادی کھڑے ہیں حکمران جماعت کول، انہاں دے 100 دیواراں دے نعرے کول اساں وی سپورٹ کیتا ہے، گناہ اچ اساں وی شامل ہیں، اساں وی تہاݙے مجرم ہیں۔ اے 40 ایم این اے، ایم پی اے اساں بݨوائے، ہینا اجرکاں پا کے ساݙے نال وعدے کر کے بݨائے، لیکن عمر فاروق صاحب تساں سچ آہدے پئے ہو، اساں دھوکا کھادا ہے اور اساں مزید دھوکے نہ کھاسوں۔ خواجہ فرید صاحب فرمایا ہے کہ اپݨی نگری آپ وساسوں، پٹ انگریزی تھاݨے۔ ہݨ انشاءاللہ اساں اپݨے مخلص نمائندے گھن کے آسوں، اپݨے دھرتی واس گھن کے آسوں۔ اور میکوں خوشی تھئی ہے کہ میرے بھائی ڈاکٹر صاحب اظہار کیتا ہے کہ میں اس تحریک دا سپاہی ہاں۔ اور جلد اپݨا انشاءاللہ میں تحریک اچ باقاعدہ ٻہوں وݙے جلسے دی صورت اچ اعلان کریساں۔ دوستاں دی مشاورت مکمل تھیوݨ دے نال اساں انشاءاللہ بھرپور نہ صرف سرائیکستان ڈیموکریٹک پارٹی welcome کریسی، بلکہ ہر طرح دی تن من دھن دے نال سپورٹ اور معاونت وی کریسی۔ اور انشاءاللہ ساکوں یقین ہے کہ ایسے مخلص ساتھی جنہاں اپݨے حقیقی پلیٹ فارم توں اس نظریے اور جھنڈے دے نال جیت کے اسمبلی اچ ویسن تے کوئی مائی دلال دا صوبہ نہیں روک سکدا۔ قدم بڑھاؤ، ڈاکٹر عمر فاروق۔ قدم بڑھاؤ، رانا فرحان نون۔ انشاءاللہ۔ ڈاکٹر صاحب، تساں ڳالھ کیتی کہ اتھوں دے جیڑھے گودے سردار ہن، تخت لاہور جنہاں دی کیا اوقات ہوندی ہے، تے ایندا منظر سوشل میڈیا تے کجھ ݙینہواراں پہلے بڑا خوبصورت عکاسی تھئی، جیڑھا کہ شہباز شریف راجن پور ڳیا اور اتھوں دا سردار ابن سردار اویس حمزہ شہباز، حمزہ شہباز دے قدماں وچ ٻیٹھا ہئی اویس لغاری، اور ہک دفعہ اوندی ڳلی تے لٹکا کھڑا ہئی۔ خان، ڈی جی خان۔ ڈی جی خان وچ۔ اے اپݨا شہباز شریف دے اڳوں۔ اے شرمناک، انتہائی شرمناک ہے۔ اور دھریجہ صاحب اکثر پڑھدے ہوندے، جیویں ہوون ساݙے وݙے، جیڑھے چائی کھڑن ساݙے تݙے، ساݙے واسطے سردار ہن، تخت لاہور دے چوکیدار ہن۔ انہاں غلام ابن غلاماں دی، انہاں چوکیداراں دی ہݨ اساں غلامی نہیں کرنی۔ انشاءاللہ اپݨی نگری آپ وسیسوں، اپݨے نمائندے گھن کے آسوں۔ اور اس حکومت، جیڑھا میں اڄ مخاطب ہاں میڈیا دے توسط نال، عمران خان صاحب فرمایا ہاوے کہ اگر مہنگائی دا عذاب مسلط تھیوے، اگر پیٹرول تے عام اجناس دی چیزاں مہنگیاں تھیون تے کرپٹ حکمران ہوندن، کرپٹ ملک دا بادشاہ ہوندے۔ اڄ تہاݙے ہی قول دے مطابق تساں کرپٹ ثابت تھی چکے ہو، تساں نااہل ثابت تھی چکے ہو۔ اس گزشتہ ہک ماہ ترے دفعہ پیٹرول پمپ سٹا ڳئے۔ اڄ میں جیڑھے اپݨی کانوائے دا اساں فیول فل کرویندے پئے ہاسے، تے یقین کرو کہ ساکوں وی بڑی کوفت تھیندی پئی ہے۔ 147 روپے 80 پیسے پیٹرول دی قیمت ݙیکھ کے، اور یقین کرو دل دکھدا پیا ہے کہ ساݙے غریب وسیب دا غریب وسیب زادہ عام آدمی، لے مین، جیڑھا ہک بیچارہ کوئی عام دفتر وچ کلرک ہے، مزدور ہے، او کیویں اپݨے بچیاں دا پیٹ بھریسی؟ کب تک اس ساݙے وسیب نال ظلم تے وانگ تھیندا رہسی؟ ول حکمران شرمناک عمل آ کے جسٹیفائی کریندے پئے لوکوں کہ جی فلاں ملک میں، انڈیا میں اتنا زیادہ ریٹ ہے۔ اڄ ساݙے دوست ہک نیٹ تے شیئر کیتے کہ انڈیا چ 92 روپے لیٹر the rate ہے۔ شرم تم کو مگر نہیں آتی؟ کس منہ سے کعبے جاؤ گے عمران خان؟ انشاءاللہ آوݨ والا وقت ثابت کریسی کہ اس قوم دے ہتھ تہاݙے گریباناں تے ہوسن۔ تساں اس وسیب وچ، کم از کم اس وسیب دی غیور عوام وچ ہݨ ووٹ منگݨ نہ آ سڳسو۔ ہݨ تہاݙا محاسبہ کرݨ واسطے اس دھرتی دا ہر غیور فرزند، ہر بچہ جاڳیے۔ اور میں آکھساں کہ ظلم میرے اندر نہیں، ݙسا کیندا ہے؟ کون انہاں غریباں تے کھولی اندھاری کھڑے؟ اس قوم سادی مرادی کوں پورا کر، اتوں ݙے نہ گھتی قہاری کھڑے۔ ظالما، ظالما، ظلم لاڳو نہ کر، جیکر تیرا ظلم ایویں لاڳو رہیا، ساݙی دھائیں دا عرشوں جواب آ ویسی۔ اے قوم جاڳی اگر ݙو قدم ٹر پئی، انقلاب آ ویسی، انقلاب آ ویسی۔ انقلاب تہاݙے دروازے تے دستک ݙیوݨ آ چکا ہے۔ ظہور دھریجہ صاحب دی شکل ہے، جناب ساݙے محترم نعیم خان ڈاہا دی شکل ہے، ساݙے جتنے دوست بیٹھے ہن، شریف لشاری صاحب، جاوید چنڑ صاحب، اے سب وسیب زادے تہاݙے حقوق واسطے ٹرے ودن۔ اے ساݙی سرپرستی وی کریندے پئن، ساݙے بازو وی ہن، ساݙے بھائی وی ہن، اور انشاءاللہ اساں سب ہک منزل دے پاندھی ہیں۔ آخر اچ چیلنج دے اس پیغام دے نال اجازت چاہساں۔ فراز بھائی، جو کیا نام ہے، پیغام ہے کہ رضوان قلندری صاحب۔ جی، جی، رضوان قلندری صاحب دا پیغام میں ݙیکھݨا ہے۔ ضرور سبسکرائب کریسن جھوک ٹی وی تے۔ لالا اقبال بلوچ صاحب، میرے دل توجہ رکھسو، اجمل میثم صاحب، جانب دا اس پیغام، کیونکہ ساݙا اے آکھݨ ہے کہ اساں ہر زبان دے نمائندے ہیں۔ اس وسیب وچ وسݨ والا چاہے اردو سپیکنگ ہے، پنجابی سپیکنگ ہے، چاہے اوندا تعلق لانگڑی نال ہے، او کوئی وی زبان ٻولیندا ہے، او وسیب زادہ ہے۔ اساں اپݨی پوری اس تحریک وچ اپݨی تمام عہدیداران، ممبران کوں، کہیں کوں وی مہاجر آکھݨ دے، اس وسیب زادے کوں، جیں اپݨے بزرگاں کوں اس دھرتی وچ دفن کر ݙتا، او اپݨی جڑاں اتھے لا ݙتی ہن۔ او ہݨ وسیب زادہ ہے، او ہݨ مہاجر نہیں، اوکوں مہاجر آکھݨا غیر اخلاقی حرکت ہے۔ مہاجر او ہے کہ سفر کریندے، مہاجر او ہے کہ اتھوں ٻاہر ونڄے۔ جیویں افغان مہاجرین ہن، کیمپاں وچ رہندے ہن، انہاں کوں حکومت I D card وی جاری نہیں ݙتا۔ جیڑھے اتھے آ کے کئی نسلاں توں وس ڳئے، رشتہ داریاں تھی ڳئیاں۔ راجپوت وی ٻاہروں آئے، 200 سال پہلے اساں وی مائیگریٹ کیتا ہے۔ 200 سال پہلے ساݙا خاندان سرگودھا آیا۔ سرگودھا دے اتھوں دے ساݙے بزرگ فیروز خان رون، جنہاں گوادر دا تحفہ ݙتا پاکستان کوں، 7ویں پرائم منسٹر بݨے۔ اڄ وی ساݙے خاندان دے بہت سارے لوگ پارلیمنٹ وچ ہن، ہݨ وی ہک ایم این اے، ایم پی اے ہے، لیکن نہیں، اساں اس ماں دھرتی دا علم چاہے الگ کھڑے ہو کے، اساں اس جھنڈے کوں پکڑے، اپݨی قوم دی اس بقا دی جنگ لڑݨ واسطے۔ بس میں شعر آکھ کے اجازت چاہساں۔ جالب دا پیغام ݙیندے ہوئے، کہہ رہے، ان چند مٹھی بھر لوگوں نے تم سے حق جینے کا چھینا ہے۔ یار خواب ایسے جینے کو، یہ بھی کوئی جینا ہے کہ بے شعور بھی عوام کو بے شعور کہتے ہیں۔ سوچتا ہوں یہ بار بار کس خواب میں رہتے ہیں۔ ہیں قصیدہ گو کب سے، فکر یہی ہے کہ ہاتھ میں علم لے کے پھر نہ تم اٹھ سکو گے، نہ ہی اس دیش کی مٹی میں پھر تم مٹ سکو گے۔ ہے کب تلک یہ خاموشی، اے زندگی سے بیگانو، اے 6 کروڑ انسانو، اے 6 کروڑ انسانو۔ دوستو، ساݙا پروگرام اختتام کوں پہنچے، آخر دے اتے میں ہک ہستی دا نام بھل ڳیا، اوندے کیتے زوردار تاڑی مریسو۔ حاجی عید احمد دھریجہ صاحب ساݙے اڄ دے پروگرام وچ شریک ہن، ہک زوردار تاڑی ہووݨی چاہیے انہاں واسطے۔ کاشف بھائی، کاشف بھائی۔ دوستو۔